سبحان الله تجي بلند آواز الله اڪبر وڏي آواز ڪڏهن مور چوي ڪير ڪير ٿي چوي چو ماء شاهه دور چوي ڪڏهن مور چوي ڪڏهن مور چوي شاهه دور چوي ڪڏهن چاهه منجهان پئي چڪور چوي ڪڏهن سونهن ۾ سڀ کان زور چوي ڪڏهن سونهن ۾ سڀ کان زور چوي او تنهنجي ڪهڙي لکان مان ڪهاڻي امان وو مون سان ڏک سک ۾ ساٿياڻي امان مون سان ڏک سک ۾ ساٿياڻي امان او تنهنجا قدم چمان شان واري امان وو مون سان ڏک سک ۾. چيو ته ماء ماء آ، قدر انهن کان پڇ چريا جنهن کي ماء ڪونهي، جنهن کي ابو ڪونهي. هڪڙو درويش سائين طفيل ماء جي قدمن ۾ ويٺو آ، ماء جا پير ڌويو اهو پاڻي پيو پيئي. وڏي آواز سان اما روئي ڌيء مائي ڇا پيو ڪرين؟ اکين مان پاڻي وهائي ماء جي پيرن کي چميندي جيڪي لفظ پيو چوي ڏاڏي جو سبحان الله وڏي آواز سان چي امڙ آئون صفا چي امڙ آئون صفا اڻ پڙهيو آدمي پر تنهنجون دعائون اٿم. ڏاڏي نه تنهنجي سبحان الله امڙ آئون صفا اڻ پڙهيو آدمي پر تنهنجون دعائون اٿم پر تنهنجون دعائون اٿم رب جون نگاهون اٿم پر تنهنجون دعائون اٿم ننڍڙي لاء ته ڪو غم ڪونهي ننڍڙي لاء ته ڪو غم ڪونهي او بار وڏا ٿا پون بعد ۾ پر تنهنجون دعائون اٿم. امڙ آئون صفا اڻ پڙهيو آدمي پر تنهنجون دعائون اٿم. او ٻانهون ٿو ٻڌانء پيء ماء کان بد دعائون نه وٺو دعائون وٺو. مان پاڻ به شاعر آهيان. سبحان الله ته چئو وڏي آواز سان. هاڻي مان هڪڙو شعر لکيو اٿم الله هي جوان ڏس روئي ٿو. الله اهو ٿي ابي امان جو قدر. مان پاڻ به شعر هاڻ مان هڪڙو شعر لکيو آ مان جميل کان به چورائي محافظ کان خوف خدا رک دل ۾ ڀائو رب جي ذات قهاري ٿئي ڇو ٿو رنجائين امڙ ابي کي جن جي هاڻ پڇاڙي ٿئي اڄ واعدو ڪر ته پيء ماء سان ڀلايون ڪندا ڪندا آهيو ڀلايون خدا جو واسطو اٿو اڄوڪو واعظ ٻڌي جيڪي پيء ماء سان لڙن ٿا اهو معافي وڃي وٺو. متان ائين نه ٿئي کٽ خالي ٿي وڃي روندو وتو. سائين قرآن آڏو پيو آ، مان مٿي علائقي جو واقعو ٿو ڏسيان. اتي مان واعظ تي ويس تقرير تي. نوجوان مان کي وٺي پيا وڃن. جڏهن مان اسٽيج تي ويٺس، نوجوان چيس سائين ويٺو آ سائين طفيل. نوجوان چيس جي مولانا توهان کي خبر آ ته اڄ توهان کي واعظ تي ڪنهن گهرايو آ؟ مون چيو ڪنهن؟ چي هڪڙي الله جي ٻانهيء گهرايو اٿو. چيسين عمر جي وڏڙي آ، اڇو مٿو آ. موبائل جي ذريعي توهان جي تقرير ٻڌئي. ويچاري چندا ڪري ڳوٺ ۾ پئي چوي، الله جو واسطو اٿو زندگي رهي نه رهي مان کي اهو مولوي گهرائي ڏيو. چيوس ته قرآن پڙهي ته مان قرآن ٻڌان. ڏاڏي جو سبحان الله. الله جو قرآن آڏو ٿي. جلسو شروع ٿيو، اڌ ڪلاڪ واعظ هليو، ماڻهو قرآن ٻڌي روئن ٿا، ٻئي نوجوان آيا، اکين مان پاڻي پيو وهي، چي مولانا اسان لائوڊ ڇڪي گهر ۾ وياسين، چي مولانا جتو اڌ ڪلاڪ ٿيو آ واعظ نه ڪيو، مولانا اسان پاڙي جي ماين کي به دعوت ڏني. پاڻ به الله جي ٻانهي ڪنڌ هيٺ ڪريو واعظ به ٿئي پئي ڏاڍو پئي روئي چي مولانا هاڻي جو هاڻي قرآن ٻڌندي ويچاريء جو دم پرواز ٿي وئي. چي مولانا. مولانا هاڻي هاڻي قرآن پڙهندي ٻڌندي دم پرواز ٿي ويس. چي مولانا واعظ بند نه ڪجانء. عورتون به ماٺ ۾ ويٺيون آهن، قرآن پڙهندو رهو. سائين مان ڏيڍ ڪلاڪ پوء به تقرير ڪئي. هي نهار مون ڏي. مان کي چيوسين رات رهو، نماز جنازه پڙهايوس. مان اتي رات رهيس. عيدگاهه ۾ نماز جنازه ٿي، جنازو کڻي پئي يا قرآن آڏو پيو آهي. جڏهن جنازو عيدگاهه ۾ پهتو، سڄي عيدگاهه ۾ خوشبو ٿي وئي. سائين سڄي عيدگاهه ۾ خوشبو. مان پڇا ڪئي مان مجبور ٿي، منهنجو ادا ڪهڙو عطر آ؟ چي مولانا خدا جو قسم ان جي عمل جي خوشبو اٿئي. وڏي آواز سان نماز جنازه پڙهايم، پهرين تڪبير لڳي، هڪڙو نوجوان هو، پهرين صف ۾ بيٺو آ، اڃا جنازي نماز جي پهرين تڪبير لڳي، وڏي رڙ ڪري ٿو چي ابا! اما ڪري دانهن ڪري زمين تي ڪريو، نماز جنازه پوري ٿي، هتان ڌڪ به لڳو، ڀاء جي پيرانديء کان مين بيهوش پيو آ، هوش ۾ آيو، ماڻهو ڀاڪر پيا پائن، روئي پيو چوي، چي مولانا منهنجي ماء هئي، چي مولانا منهنجي ماء هئي، مان شراب جو عادي هوم، چي مولانا رات مان شراب پي گهر ۾ آيم، امان کي چيم جلسو ٿي ڪرائين، مولوي ٿي گهرائين پئسا مان کي ڏي، امان پئي چوي نه قرآن واري کي ڏينديم، چي مولانا رات مان بجي جيجل ماء کي چماٽ هنئي، مولانا رات مان بجي جيجل ماء کي چماٽ هنئي، امان کي ڌڪ لڳو زمين تي ڪري پئي، سڄي رات روئندي رهي، چيم ابا مون کي چماٽ هنئي، ابا مان کي ته چماٽ هنئي آ، ابا مان کي ڌڪ هنيو اٿئي. قيامت جي ڏهاڙي الله جي ڪورٽ ۾ دانهن ڏينديمانء، چي مولانا منهنجي ماء جان ڇڏي وئي، منهنجي ماء جان ڇڏي وئي، چي مولانا ڏک اهو آ جو مان پنهنجي ماء سان ڪون رهايو. الله لوڪ رسي ته ڀل رسي، لوڪ رسي ته ڀل رسي پر جيجل کي نه رنجاء. آڻي لفظ مٺاڻ جا جيجل سان ڳالهاء. رسي پوئي ڪنهن ڳالهه تان ته پاند ڳچيء ڳل پاء. پاڻ وڃي پرچاء متان رٺل ئي رهجي وڃي. او دليون نه رنجايو، پنهنجي ماء جون پنهنجي پيء جون خدا جو واسطو اٿو. جاني ميمڻ جي ڳوٺ وارو زندگي رهي نه رهي. مهري نهاري مڏي. پنهنجي ماء ۽ پيء کي نه رنجايو. جن ماء پيء رنجايو، دربدر ٿي ويا. جن پنهنجي پيء ۽ ماء کي راضي ڪيو، بينا رها تختن جا وارث بڻجي ويا. لوهه کي ڏنگي لڳي، هي نهار مڏي، ڏنگي سون ڪري ڇڏي. هي نهار مڏي، جنهن کي پيء ماء جي دعا لڳي ته پيء جي ماء جي دعا جنتي ڪري. ڏاڏي جو سبحان الله. واعدو ڪيو ته پيء ماء جي خدمت ڪندائو. ابا ڪندائو خدمت. وڏي آواز سان ڳالهايو ڪندائو خدمت. الله جو نبي حضرت موسيٰ جيڪي الله سين ڪليم بڻايو. ڏاڏي نٿو چئي سبحان.